يار ڳالهه ته ٻڌ. جي سر. هي کوليا تون آن؟ نه صاحب کوليا تون آن پاڻ. مان کوليا آن؟ سمجهه ۾ ڪونه ٿو ويهي. اهو ته مان به ڏسان ٿو سر، مانکي به ٽيون سال آ جو مانکي هي سکڻ تو وٽ آيو آن. سيکاريو ته اڄ تائين اهو به هڻ نٽ بنا. پٽ توکي چوندو آن نه ته مان جنهن ٽيم ڪم ڪيان نه مٿو نه بيهندو ڪر. ها پوء مان سکندم ڪيئن؟ سکندين ڌوڙ جا مان سکيل آن تون سکي هلندين. يار ڇا ڪيون هاڻي. اهڙو سکڻو ناهي هتي تون سمجهه ڪجهه ڳالهه کي سکڻو ناهي مڙئي ماڻهن کي ڦرڻو آ طريقي سان توکي اڳ ۾ به سمجهايو بابا مون وٽ ڪاريگري باريگري ڪون ٿي. استاد مان نه بيهندم مون کي خبر آ ته تون سکيل ناهين پر جي مان نه بيهندم ته گراهڪ ايندا. نه تون بيهه. اهي چوندا بابا هن وٽ شاگرد ئي ناهي هي شايد ڪو ڪم ئي نه ڪندو آ. تون بيهه صحيح پر ٺيڪ آ نه پاڻ وٽ سکڻ بکڻ جو چڪر ڪونهي. پاڻ ۾ رهي. اهو ته مون کي به خبر آهي تون ڪيترو هي جي تون سکيل هجين ها ته پوء هي سامان ايترا پيا هجن ها پاڻ وٽ. ڏس. هي ڪڏهوڪو مالڪ کڻي نه وڃن ها. فائدو آهي نه چريا دڪان جو رونق ته آهي نه. رونق آهي استاد. رونق آهي بس هاڻ دعا ڪر ڪو گراهڪ وراڪ اچي سامان جام رکون. هي مان به ٺاهيان سر. ها اهو ان کي تون شروع ٿي وڃ ها. ها هن هن کي وٺ هي ايم پي 3 فٽ ڪري. ڏسجان هن کي. ها هن کي فٽ ڪر. مان هيڏو ڪجهه ٻيو ٿو کڻان. هي سامان جام هوندا نه پٽ گراهڪ جام ايندا. او استاد مان هتي ڪرسي رکي ويا ڪهڙو تنهنجي آئي استاد رکي ڪهڙو تون پنهنجو حساب آ بادشاهه وانگي تون ڪهڙو مون کي سيکاريندين ٻئي دلي جا ٺڳ آخري ڳالهه آهي توکي ٻڌي نه نه هاڻي ائين ڪنهن کي ٻڌڻ ڏينداسين واهه اڄ گراهڪ آيو ئي نه استاد ڪوئي به نه آيو آهي انڊين تائين يار صبح سان تڙ ڪري آيو ها استاد ڏس خوش ٿي ويو آهيان مان ته شادي ڪيل نه آهيان استاد بادشاهه تڙ ضروري آ پٽ هي استاد هن جا نٽ ئي گم آهن مان ڇا سان هڻان ايلفي مان هڻس اڙي بابا تو ۾ به اهي ڪيڙا ئي نه آهن سکڻ وارا تون هن کي ويهي کول نه روبرو به نه پوء استاد مان هڪڙو ٻيو ڪم ڪيان مان هن کي ته ٿڪ هڻي ها مٽي هڻانس ايلفي ڪيئن چنبڙي ويندو آهي؟ ائين ائين ڊز ڪرائيس. ڊز ڪرائيس ته مان هن رسيور کي به ڏسان مالڪ اچڻ وارو هوندس. صاحب اهڙو چنبڙي ويندس. ها بس چنبڙائيس چنبڙائيس. تون ڏسجانء ويهي نه استاد. ها. تون ورجائي ويهي ٿو ڏسين. ابا تون پنهنجو ڪم ڪر نه يار وهڙيا. ٺيڪ آ بس تون ڪم ڪر مان هن رجسٽر چيڪ ڪيان. ڪي ٿو ڪر؟ هي ٿڪ هڻو هيو نه تنهنجي مٿي ۾ ڪپڙو ته نه رکيو ٿي ڪاڏي وڃان اڙي يار هل هل ڪم ڪر خير آ بس هي آهن نه استاد پنهنجو مٿو به اٿي شاگرد آ شاگرد وارو ڪم ڪر اهو ته مونکي خبر آ استاد نه ٿي تڪڙ ۾ ٺيڪ آ مان چوان ٿو ته جيئن هر شيء معنيٰ تنهنجو ئي هتي استعمال ٿئي پيچڪس به تنهنجو خرچ اٿئي پنهنجو وار به تنهنجي خرچ جا پنهنجو به ڪجهه استعمال ڪر، ڪجهه ٽيلنٽ به ڌار ته گراهڪ کي ڪيئن ڦاسائڻو آ. هاڻ گراهڪ ڪو اچئي نه وچ ۾ نه ڳالهائجانء. نه مان صفا نه ڳالهائيندم. ها ڪا ڳالهه سمجهه ۾ اچئي ته پوء ڳالهه ڪجانء. ٺيڪ آ. انشاء الله ڪو گراهڪ به اچي ويندو. اچي وڃي اوڏو ٿورو اچي وڃي. ها بس دعا ڪر ڪو اچي گراهڪ هروڀرو هي ته اسان ميٽر هٿ ۾ ڪري ڪري. مان ٻيا ڪم ئي اهڙو ٿو ڪيان. ها. ڏس نه ڪيئن ٿو هاڻي ڪم ڪيان ڪڏهن تون به نه ڪيو آهي پٽي کي ڀلا ٺاهڻ نه ٿو اچي ته کولي ته رکون ها ڏس نه چريا چريا ماڻهو هي ڇا بٽڻ ڪڍي آيو آهين ڀلو ڪئي هاڻي الائي ڇا ڇا کڻي آيا ٿي هتي ڄڻ الائي ڪراچي جا مستري ويٺا آهيون چرين نه ڦاسي ويا هي متبر ۾ MP3 ٻڌندو مالڪ ريک ٻڌندو اڙي ابا هي ٺهي ويو ٿي بيهه ته سهي سر ڪيئن ٺاهيو اٿئي هن کي؟ استاد ٿي ويا آهيون ڀاء ڏس. هي ڦوش ڪري ٿو يا ته. ڦوش ته ڪارڊ نه اٿس نه. ٺهي ته ويو نه. هتي رکي. هن کنگهه مون کي ماري ڇڏيو ڪو دوا بوا وٺون. کنگهه کي حالي ڍر ڏي. ڳالهه ٻڌ هي اچئي نه هن کان 1000 روپيو وٺجي. استاد 500 جي به ٿي 1000 ڪيئن ڏيندو مالڪ؟ 500 جي آ. باقي سوچ ته ڪر نه ڪجهه. پوء گهڻا وٺون؟ 250 ته وٺون. 250 ته پڪا وٺون. هل هن کان 250 هي تيار آ ٺيڪ آ. هي پن هن جي هئي ٻي آ. ڪڍس انهي کان سوا هلي ٿو. خوش نه ٿو ڪري نه استاد. هي ضروري اٿس. هي ضروري اٿس سائين. هي ان کان اهو هجي نه. اهي چوندا آهن 100 جو پن 250 خرچ 350 350 روپيا. ٺيڪ آ. الائي ڪنهن جو پن ڪڍيو ٿي واهه تون به استاد ٿيو آ چي. هي رسيور جو ڪڍيو هوندو ڪنهن جنهن جو به آهي ان کي چوندا کڻي ڪونه آيو آهان چڙهي وينداسين اسين ڳالهين ۾ چڙهي وينداسين استاد هي مان ذري گهٽ واليوم کوليو مائين هن جي ته ستيا پٽ ناس ڪئي ٿي استاد هي کليل هوندا ته ماڻهو چوندا يار شاگرد ڪجهه ڪم ڪري ٿو کول مٽيريل استاد ته الائي ڪيترو هوشيار هوندو شاگرد جا اهي ڪم جيڪو کولي ٿو وڃي. هي ميٽر به هتي رکون، هي چيڪنگ ويڪنگ لاء ڪم ايندو. هي ڳالهه ٻڌ، ميٽر ساڙي ڇڏي. اسان هڪڙو هي ڳالهه ٻڌ نه، اهو سڙيل نه، پنهنجا شيون ڪهڙا هلن ٿا هاڻي. هل هل. اسان هي ايم پي 3 سڃاڻي ٿو؟ هي ايم پي 3 او اني درزي جو ٿي. اڙي چڱو جو ٻڌائي، هن کي ڀلو بڙدڪ ڏينداسين ٻي. درزي به ماڻهن کي ڪيئن ابتا سبتا سلوار سبي ڏيندو. هاڻي خبر ٿي، مان واهه جو ڪم ڪندو آهيان. هي توڙيامانس، هن کي هڻي ويندو مان نٽ سان. ها بس انهي کي نٽ هڻيس. واهه جو ڪم ٿيندو وا. گراهڪ اچي ئي نٿو ڪين، ڇا ٿي ويو؟ حوالا ڪنداسين يا گراهڪ به ڪو ايندو. پڙهه پڙهه، صبح سان نه پڙهي آهين يا ڪجهه؟ مان ته ڪجهه پڙهي آيو آهيان، جيڪو پڙهيل هيم سا تون به صفا ائين ويتين ٿو گهمندو. هلو هلا استاد، هي مان فٽ ڪيو آ. فٽ ڪيو ٿي نه؟ ها، ٿورڙو رهيل اٿس. صحيح آ. مان ڪري اچان ڪري. ڪيڏا ٺاهي ڪهڙا پڄنداسي. السلام عليڪم استاد. وعليڪم السلام. استاد، هن کي ڏس، هن ۾ ماڻهو نٿا ڏيکارجن. هن ۾ ماڻهو ڏيکاربا آهن؟ ها سائين، ماڻهن ڏيکارڻي ته آهي نه. اي پٽ، ماڻهو ڪيئن ڏيکاريندو؟ سياڻو ٿي نه. هن ۾ ماڻهو ويهي سگهندو؟ هاڻي ڏسوس نه، هيس ته اڳ ۾ ته هيس. هن ۾ پٽ ماڻهو ڪاڏانهن هيا استاد؟ ڪاڏانهن هوندا پٽ؟ هاڻي هن ۾ ماڻهو ويهجي ويندو؟ ڏسو سائين، توهان کي خبر هوندي نه، ڳوليوس ڪاڏانهن، ڪاڏي آ ڀڄي آ، اهي سوراخ اٿس متان هتان نڪري آ هجني. نه بابي، هي سومر اچي ٿو. ڇا مسئلو اٿس استاد؟ يار، چئي ٿو هن ۾ ماڻهو نٿا نظر اچن، هاڻي هن ۾ ماڻهو نظر ايندا؟ پٽ تون ٻڌ ڳالهه. جي. ڇا ٿو چئين، هن ۾ ماڻهو نظر نٿا اچن؟ ماڻهو نٿا اچن هن ۾. پٽ، هن ۾ ماڻهو نه نظر ايندا آهن، اهو هڪڙو ٻيو هوندو آهي هيڏو، ان جو نالو آهي مان سمجهان ٿو وي ٽي، او ٽي وي. ٽي وي، ٽي وي، ٽي وي. اهو ٽي وي آهي، ٽي وي. اڇا. انهي ۾ نظر ايندو آهي، هي لڳندو آهي ٽي وي جي هيٺون پيو هوندو آهي. اڇا. يا مٿون ڪاڏو به رکجيس. هن جو تار هي لڳندو آهي بجلي ۾. ٺيڪ آهي. ٻيو هن کي هتي جيڪ لڳندو آهي. صحيح آهي. اهي هن ۾ وري جيڪ لڳندا آهن، اهي ٽي وي ۾ لڳندو آهي. ٽي وي ماڻهو ڏيکاريندا. پٽ، تون اهو ٻڌاء ته خرابي هن ۾ آهي يا ٽي وي ۾ آهي؟ هاڻي ٻڌ نه. ٽي وي مڇر ڏيکاري ٿو. هاڻي ٻڌ، مڇرن جي موسم ئي ناهي. سائين، ڏيکاريندا آهن ٽي وي. هي جيڪڏهن نه هجيس ته پوء به ماڻهو نه ڏيکاريندي اهو تو وارو وي ٽي. اهو نه ڏيکاريندي بلڪل. تون هاڻي هيئن ڪر، مان توکي صلاح ڏيان، تون ٽي وي به کڻي آ، هي کڻي آئين ٺيڪ آ، هاڻي ٽي وي به کڻي آ، اسان ٻنهي کي گڏي ڪري هلائينداسين، پوء ڏس ماڻهو اچن ٿا نٿا اچن، نه ته ٻه ٽي ڪاهي اينداسين ماڻهو تنهنجي ۾ پورا ڪري توکي ڏينداسين. ماڻهو وجهي ڏينداسين توکي. ها، ماڻهو وجهي ڏينداسين. ها. هاڻي وري ٽي وي کڻي ٽي وي کڻي آ. اسان ٽي وي ته ٿورو وزن آهي تو آ، مان هلڪو مڙس کڻي نه سگهان. ٿورو کولي ڪري کڻي اچي ته نه، هلڪو ڪري کڻي اچي. ها. اڇا، معنيٰ ٽڪرا ٽڪرا ڪري. ٽڪرا ٽڪرا ڪري کڻي اچي ته. تون هيئن ڪريس جو جيڪو ٽي وي کي پويون ڪور هوندو آ، اهو ڪڍيون ڇڙو ٽي وي کنيو آ. اڇا. انهي ۾ توکي ماڻهو ڦاسائي ڏينداسين، رسو به کنيو وڃجانء. اڇا. ٻه ٽي ماڻهو ان ۾ ٻڌي ڏيندومانء. بس گهر وٺي ڪي وڃين، بس ڏس ڪيئن ٿا هلن پوء. ٺيڪ آ، مان ڏسان ٿو. ٽي وي کڻي، ٽي وي کڻي آ تون. ٽي وي کڻي آ، هن کي اسان ڏسون. شاباس، هل. هاڻي جو ٽي وي کڻي ايندو. هاڻي کولي وٺي، کولي وٺي. کولي ٿو وٺان، تون دل چاهي ڪر. تون بس جيڪو آ نه هو کڻي اچي ڀلي. ها، ڀلي ٽي وي کڻي اچي. کنگهه توکي به ڇڏي ٿو. استاد، کنگهه مون کي ڇڏي نٿو ڪو، هو منهنجي لاء وٺي اچي جيڪو چوندا آهن نه ماکي، پراڻي ماکي. اهو چوندا آهن وي آء پي. ڪمائي اٿو وري فرمائشون ٻوليون ڪندو آهي نه. استاد، هي ڏس ڪم مان ٿو ڪيان نه، ڏس تون ويٺو آهين نه ڇڙو. اڄ ڪم ڪري. مان هن کي اڄ مطمئن ڪري ڏيندومانء. اڄ مرغو ڦاسائي ڏي. ماکي ان ۾ خبر اٿئي مان ڇا ڪندم؟ هاڻي ان کي مان چوندم بابا ٻه ماڻهو وٺي آ، تو وجهي ڏيانس، پريشان ٿي ويندو، نه ماڻهو ملندس نه ان ۾ وجهي ڏينداسين. پر جي وٺي آيو سان پوء وجهون نه ڪيئن؟ ڪو به طريقو ڪنداسين بادشاهه وانجا. جائي ٻڌاء. مان جو ويٺو آهيان. چوندا ته هي ماڻهو وڏي سائيز جا کڻي آيو آهي، ننڍي سائيز جا کڻي آ. ائين معنيٰ چئونس. ها. ان ۾ نٽ کٽن ئي نٿا. الائي چريا آهن بابا، ڪمپني وارا به هزارين نٽ هڻي ٿا ڇڏين. اهو نٿا سوچن يار مستري پريشان ٿيندا غريب. کول کول مطلب ڊراء. ها، هن کي توکي ائين ٿو، ها ڏس. نه ڊراء ڊراء. اتي هي تارون بارون پٽيس سڀ، هي پٽيس. پٽيس. پٽي ڇڏيو. هي چوندا ته ڀاء هن ۾ وڏو فالٽ آ. هن ۾ وڏو فالٽ. بس بس ايڏو نه ڪري، تنهنجو سڀاڻي ٺاهي به سگهون. کوڙ آ. ٺاهڻ ته پنهنجو ڪم ئي ناهي. ٺاهڻ پنهنجو ڪم ئي ناهي بادشاهه. مٽيريل جام آ باقي اسان وٽ. ها ها، هي مسترين جي نشاني آ نه. السلام عليڪم استاد. وعليڪم السلام. هي ڇا کڻي آيو آ؟ بسم اهو هي آ ٽي وي. ماڻهن ڏيکارڻي. هي الٽو آ سلٽو آ. هي بابا هي اونڌو آ ڏسڻ. اوري اوري اوري. هاڻي صحيح ٿي. نه بابا اڃا هي هيئن ٿيندو. اڇا مان ائين نه رکندو هومانس ته جنهن مهل به مان ڏيکار رکندو هوم نه ته ماڻهو هيئن اونڌا بيٺا هوندا ها. اڙي چريا بس ٺاهي ٿا ڏيونس نه ٺاهي ٿا ڏيونس. هاڻي سهڻو ويٺو آ نه. هاڻي هاڻي هڪڙو منٽ تون هيڏانهن آ. اهو به فالٽ هيس استاد. ها اهو به توکي هاڻي ڏس. مان هتان ٿورو نڪران. نه نه تون هتي ويهه ڀلا هل تون وڃ مان مالڪ بيهاري ڏيان ٿو اندر. ها ها استاد اهو مونکي سمجهاء ٿورو. هاڻي ڏس اندران تون سبتو نظر اچين ٿو. ها يار مان هينئر صاف آهي. صاف آ؟ ها. ٿورڙو ڪپڙو وپڙو به هٿ هڻي تي. استاد هاڻي توهان وٽ کڻي آيا آهيون ته. پنهنجي شيء ٿي نه ابا جيتري حفاظت ڪندين نه اوترو ڀلو ٿي. ها ڏس ڏس رنگين ٿو نظر اچين. هي ته استاد مان پيو نظر آن. پوء تون ويندين ته ٻيو نظر ايندو نه. ها. ها ڏس ڏس اندر. هيڏانهن تون ويٺو آهين هيڏانهن مان ويٺو آهيان. ڏس ڏس مان به نظر اچان ٿو تون به اهڙو رنگين ٿو نظر اچين. استاد هي ته بس پوء هاڻي ٺهي ويو. اوڪي ٿي ويو نه پٽ. هينئر وڏي ڳالهه آهي پوء ته. هاڻي تنهنجو جيڪو آهي نه. اڇا. هن جي ضرورت به نه ٿي. ها. هن کي بس رٽائر ڪري اتي ئي پيو هجي. اڇا بس هي هاڻي ائين ڏيکاريو. هاڻي هي آٽوميٽڪ ٿي ويو ٿي تنهنجو. اڇا. ٺيڪ آهي نه. صحيح آهي. هاڻي هي اوڪي ٿي ويو ٿي هاڻي تون اسان جي فيس ڪڍ. گهڻي تقرير به نه ڪر. فيس ڏي 2500 روپيا. استاد پوء هي ته بجلي جي ضرورت اسان کي نه پوندي نه هاڻي ته. ڪجهه به نه بابا آٽوميٽڪ ڪري ڇڏيو آهي ڇا جي بجلي. اڇا هاڻي. سال هن جو ٺهيو؟ ها بابا ٺهي ويس. هي ماڻهو آندو آهي وجهريوس. نه بس هي آٽوميٽڪ ڪري ڇڏيو آهي. هي با هلي چڪو آهي ڏسو هي سڀ اچي ويا آهن. اڙي هي سڀ اچي ويا آهن بس منهنجو استاد چيو مانء نه زبردست ماڻهو آهي خود تون اچي وئين ڏس. وڏي ڳالهه آهي سائين. هاڻي هي تنهنجي ڪم جو ناهي هي اسان جمع ٿا ڪيون هتي پيو هجي. ها توکي اجازت آهي هل توکي هل. ها. تون بچي وئين نه ته ٽي وي ۾ ڦاسائي ڇڏين ها پورو سال ويهي لوڙين ها. صحيح آهي. هاڻي فيس ڏي ته پوء اسان ٻيو ڪم ڪو ڪيون. فيس ڏيان؟ ها. فيس اڄ ڪجهه ڏيانو؟ گهڻا ٿي بابا ڏي ڪجهه ڏي. اڄ 50 روپيو پيو هوندو. يار اچان پيو اهو به رستي ۾ ڪري پيو. توکي پرڪار ئي ناهي نه ابا ٽي وي کڻڻ جا. ائين نه ڪر استاد. هيڏي محنت ڪئي آ توکي آٽوميٽڪ ڪري ڏنو آ ڪنهن شيء جي ضرورت به ناهي انهن سڀني شين کي ڦٽي ڪري ڏي ڊائريڪٽ بغير بجلي جي ٿو هلي. استاد پوء ڏئي وينداسين نه. ڪڏهن ڏيندين؟ اڄ ڇا جو ڏينهن آ؟ اڄ سومر جو ڏينهن آهي. سومر جو ڏينهن آهي؟ ها. ڪلهه واري سومر ۾ ڏئي ويندومانء. نه تون پيسا کڻي آ پوء کڻي وڃ. ائين استاد هاڻي. نه نه پيسا کڻي آ بابا اوڌر اسان وٽ آهي ئي نه. استاد ڪجهه ته ڪيو نه. ڪجهه ڏي ته ڪجهه ڪيون ئي نه. هاڻي. چريا چريا تون ڪجهه سياڻو ٿي تون پنهنجو قميص لاهي ڏيس. ها. پوء کڻي وڃجانء بس. استاد ڪاوڙيل ماڻهو آ. مان قميص لاهي ڏيان. ها ڇا ٿي هن کيسي ۾. عيوض ۾ ڪجهه ڏيڻو پوندو. بادشاهه موبائل پيو ٿي پوء استاد جا 2500 نه استاد وٺ موبائل. بابا هي 20000 جي موبائل آ. بابا 2500 ڏئي کڻي وڃجانء. موبائل کڻي وڃجانء. بس ٻيو ڇا. ٺيڪ آ هي 3 ڏينهن تنهنجي امانت آ 3 ڏينهن ۾ تون ڀلي سڀاڻي ڪري وڃ اهو ڪم. سال کان پوء تون اچ ته به تنهنجو اهو موبائل هوندو. ها 2500 روپيا ڏئي بس کڻي وڃجانء. هاڻي تون ٽي وي کڻ هلڻ جي ڪر. کڻ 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 هل هنڌ ڇڏ. هنڌ ڇڏ. چريا چريا سڀ اسان جي ڳچي ۾. هل. ويسا ڪندا. سڀ اور ڪيڏي الله جو قسم آ. مان اهو سوچي به نه پيو سگهان ته هن ۾ ماڻهو ڪيئن ظاهر ڪنداسين. شيشو هيس ته تيرو ماڻهو نظر پيو اچي ٽڪ ڪڍرايو مان. نه هو چريو ئي جائي مطمئن ٿي موبائل ته ڏس. موبائل سامسنگ جو آ. هاڻي هيئن ڪنداسين هن موبائل کي ڇا ڪنداسين هن جو ڊمي ملندو ٿي. ها هتي رکيس نه. ڊمي هڪڙو وٺي اچي اهو ڏئي ڇڏي. ها چوندو ته بابا اي تون ڏئي اسان کي خراب به وڃ. ها هر ڀيرو فلم ڪري. هر ڀيرو فلم اسان سان ڪري وڃ ڊمي کڻي ايندو وري ان جا به سڙينداسين چونداسين ڊمي کڻي آ ٺاهي ٿا ڏيون وري ڊمي رکي ڪري موبائل ڏينداسين وري 5 6000 وري ڪڍنداسين. ٿي ويندو ڪم پنهنجو. روزي ٿي ويندو. هاڻ توکي دوا وٺي ڏيندو. ها بس ها نه. ها هاڻ ڪهڙو ڪم ڪيون هاڻ توکي دوا وٺي ڏيندو هاڻ دعا ڪر ته هن ايم پي 3 وارو اچي چلو. الله ڪري اچي ويندو اهو به. ها هي اچي وڃي. استاد ڇڏ هاڻي مالڪ متان اچي وڃي ٽڪ ٽڪ لڳائي ويٺو آس. چريا. بند ٿا ڪيونس. ها چئو. بند ٿا ڪيونس. موبائل بابا. موبائل بابا اهڙو آ ٽاپ ڪلاس جو موبائل آ استاد. ڇا گهڻو گهڻو هوندس. ظاهر ئي نٿا ٿين چري جا. هي ته وا. وري وا هنن کي ڇڏ چريا. هي ڪو پليئر ڏسون ڪو پليئر هجي هن ۾. پليئر ڇا جي هوندو آهي؟ سڀ گهڻا هلائيندا آهن پليئر. ها هن ۾ آهي ئي نه پليئر ڳولي ڳولي ٿڪجي پيو. اهي آ. هن ۾ گانا ٻڌنداسين. ٺيڪ جي وياسين ها. ها پاڻ هاڻي فارغ ٽائيم ويٺا هونداسين بس گانا پيا ٻڌنداسين. السلام عليڪم. وعليڪم السلام. سلام ابا هيڏي مان به ويٺو استاد سان. بابا استاد حڪم ڪيو. استاد MP3 ڏجو. MP3 ها استاد. هي واري آ. اها ئي استاد MP3. بابا هن MP3 ۾ وڏو مسئلو هيو. جي استاد. ٺيڪ آ نه هن جا سڀ ڊيور ڀڄي ويا. جي. مسن جهڙا هن جا ڊيور آندا آهن. وڏو خرچو آيو اٿس. جي جي. هڪڙو ڊيور. اسان ويهڻ جو جاء ڏيانس مهمان آ. ها جاء جاء. وي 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 پٽ وي وي. تان ويو بابا. وي وي نه بابا اسان مسئلو نه آهي اسان. هي منهنجو شاگرد. شاگرد آهون بابا. اڇا. هاڻي هن جا اڙي يار ڇا ٿو ڪرين؟ اڙي مان هن کي يار صفائي پيو ڪيان مون کي ڪهڙو خبر ڇا ٿيو آ استاد ڇا ٿيو آ؟ استاد مون ته استاد ڇا ٿيو آ؟ ڏسين نه ٿو يار اندر ۾ سردار آ. ها گراهڪ ويٺو آ ڪسٽمر ويٺو آ اهڙيون لتان هڻندو مان بس هاڻ. ابا هن جا ڊيور ڀڄي ويا. جي سر. هڪڙو ڊيور لاڙڪاڻي مان گهرايو آ هڪڙو حيدرآباد مان جيڪي هن ۾ اندر ڳالهائيندا آهن نه هڪڙو نواب شاهه مان هڪڙو مٺي مان هاڻ تون پاڻ اندازو لڳاء ته خرچو گهڻو آيو هوندو هنن ڊرائيورن گهڻو آيو هوندو تون پاڻ اندازو لڳاء نه هنن جو تون صرف ڪرايو ڏي اسان کي صرف اسان ڪرايو ماڻهو توکي ڦاسائي ڏناسي فري ۾ ها انهن ماڻهن جو تون اندازو هڻ ته اهي ماڻهو اسان ڪيڏي محنت ڪري آندا آهن ڇا سر آهي ايم پي هي مان شاگرد 10 ڏينهن پنڌ موڪليو آهي ويچارو ها هن ويچاري ڪجهه پنڌ ڪيو آهي ڪجهه گاڏي تي ڪرايو به نه هيس جي جي سمجهي وئين نه هاڻي هن ۾ خرچو لڳو آهي ٽائيٽ جي جي تقريبن هن ۾ نه جيڪو آهي نه 600 روپيه جو خرچو آهي. اڇا ڪجهه رعايت استاد؟ رعايت اسان جي ڪم هڪ نمبر هوندو آهي اسان جو رعايت نه هوندي آهي ٺيڪ آهي نه هاڻي تون 600 روپيا ڏي هي ڏس هن ۾ ڊيور ويور اچي ويا آهن. جي جي ٻڌين ٿو نه آواز ڪري ٿو نه. جي جي هن ۾ يار ڪارڊ وجهو آ استاد. ڪارڊ پٽ هاڻي ڪٿان آڻي؟ صحيح استاد ڪارڊ نه آهي ته بس هي هلندو اوڪي آ يا هلائي ڏيونس. هلائي ڏيونس يار. ڪارڊ ڏس استاد ائين ماڻهن کان پئسا ٿا پويون دلجاء ڪر ها مان تنهنجي حساب سان ڳالهايان ٿو. ڪارڊ ڇڏيو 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 بابا خير آ ڪا ڳالهه ئي نه توهان تي اعتبار آ استاد. بيهه نه يار مان هن جو ڪو جگاڙ ڪيان. بيهه يار هتان ڪيبليون پيون هونديون بيهه هن تي ٿا هلائي ڏيونس نه. لڌو نه؟ ها هي ڪيبل لڌو نه. با پٽ ههڙو وائر هڪڙو هوندو ئي ههڙو وائر ڪارڊ نه هجي ته. جي جي. ها سمجهائيندو وڃيس مان هن کي. هاڻي استاد هن ۾ هڻي ٿو ٺيڪ آ موبائل به هجي اهڙو. ها. جي ڪارڊ نه هجي ته اهي سڀ ڪارڊ جي ڪارڻ ٿي نه استاد هن پليئر ۾ ڪا شيء نه اٿس. اڇا هن ۾ نه آهي. هڪڙو سنجو ٽرڙو کسيو اٿس. يار هن سان ڦاسي وياسين. گيلري ۾ وڃي بس هڪڙو بس گانو هلائيس ڍز ڪرائيس گانو. کوليس ته صحيح نه. रेजोल्यूशन में आपका स्वागत दोस्तों आज ها ڳالهائي ٿو نه. ڳالهائي ٿو نه. कि ओपन कैमरा आप सभी को पता है दोस्तों लेकिन अगर आपको नहीं पता तो मैं बता بس بس بس. هاڻي هي توکي تار به اهڙي هجڻ کپي ٺيڪ آ نه نه ته توکي ڪارڊ هجڻ کپي هاڻ تون 550 روپيا ڏي هن جو خرچو پوء تون MP3 کڻي هلي پو ته اسان جا وري ٻيا به گراهڪ آهن اسان کي به ٽائيم گهڻو آ. استاد اڄ ته پئسا ڪونه آهن. ڪٽ بابا ڪٽ ڪٽ گهڻا ٿي. اڄ گهڻا ٿي جيڪي اٿي پٽ اهي ڏي. پريشان ٻين جو بندوبست ڪرايان ٿو. پريشان ئي نه ٿي تون تو وٽ آئٽم پيا آهن بابا. ها بس بس صحيح آ. ها هي ته ها 200 جو به ناهي هي به لا هي اهو هي گهڻي جو ٿيندو؟ هي به استاد هي مهانگا آهن منڊيون. ابا هي تنهنجا امانت امانت آهن تنهنجا اچي لا يار تون ڀلي هي جيڪا سوني منڊي ٿي نه هو ڪڍي رکي ڇڏ استاد وٽ بينڪ ٿي حبيب بينڪ ائين سمجهه. ٽينشن هي اڳ ۾ به گراهڪ جو پيو آهي موبائل ڏس. هي ڄڻ اسان جي پنهنجا موبائل ٽچ پيا آهن. هي به لاء ڏسو لاء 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 ٽينشن نه وٺ پٽ تنهنجي شيء ڪاڏي به نه ويندي ٺيڪ آهي نه. هاڻي هي تنهنجي امانت آ. جي جي. هي تنهنجي شيء آ. جي جي. ٺيڪ آ هاڻي هن ۾ توکي اسان ماڻهو ٻاڻهو ڊرائيور هن جا موٽائي ڏنا آهن. جي. ٺيڪ آ هي هاڻ تون کڻي وڃ 3 ڏينهن ۾ پئسا ڏئي هي پنهنجو سامان کڻي وڃ. ٺيڪ آ سر. ٺيڪ آ. ٺيڪ آ ڀاء اٿ. اٿ اٿ. ٺيڪ آ نه اهو بس تون جهڙي ٽيم اچين هاڻي. ٺيڪ آ سائين. ها سال کان پوء آئين ته به اهي شيون تنهنجا پيا هوندا. اصل مان منٽ ٿو ڪيان انهن کي پريشاني ته ڪرڻ ئي نٿو ڏيان نه. اڄ تنهنجي لاء هيڏي دوا جي تون ٿو وٺي ڏي. بس مون کي اهو قرب ڪيو نه دوا نه استاد دوا نه ماکي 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 هيڏي دونگي ٿو وٺي ڏي. ها ڳالهه ٻڌ هي 5 ڏينهن ٿي ويا آهن هنن جا مالڪ ڪونه آيا. هي موبائل وارا نه موبائل وارو ڪاڏو ويندو. هاڻي اچ ته مال ورهايون. مون کي بس تون پگهار ۾ ڪا شيء ڏئي ڇڏ. پگهار ۾ توکي ڪا شيء ڏئي ڇڏيان. تون ٽائيم تي نه ايندو آهين تنهنجي گهڙي خراب آهي ڇا؟ مان ايندم نه گهڙي فرسٽ ڪلاس آ. هلئي ٿي. هلي ٿي. هي 2 2 3 3 هزار جو هوندو. بابا هوندو هي چاندي جا مڙيل آهن بابا. ها هي اٿي اوريجنل شيء. هي شيون تون ڏئي ڇڏ جڏهن هو مالڪ آيو. ها. ڏينداسين پئسا. مالڪ ڇا جا 3 ڏينهن ٿي ويا ته آيو ئي ڪونهي. بابا هن کي مان سال جي گرنٽي ڏئي ڇڏيان سال تائين پائي اهڙا آهي ته توسان مان ڦاسي ويو سال سال جي ماڻهن کي گرنٽي ڏين ٿو هتي استاد نيشنل بينڪ آ. تون سوچ ڪر مان انهن کي چيو حبيب بينڪ آ استاد نه ايندا نه وٺندا بابا مان نه هوندم ڪڏهن وري ڪڏهن وري هو اچي نه وري مان نه هوندم. گهڙي مون وٽ به ناهي. گهڙي پائي سڃاتل نه هي موبائل به هجي کيسي ۾. سچ موبائل به ٿي وئي. نئين ٿي نه هاڻي. هاڻي ته بس زندگي سيٽ ٿي وئي. ها بس ٺيڪ آ. هاڻي سڀاڻي ڪو اهڙا ڪاٻاڙي جام وٺي اچجانء ٻيا به ٿورڙو هتي ائين ۽ کولي ڪري رکنداسين نه. نه نه ائين ڪرو. ڏيکاربا ائين ماڻهو پريشان ٿي ويندا ته وڏو ڊگهيون مستري آهي. ٺيڪ آ هاڻي اڄوڪي روزي ٽائيٽ ٿي وئي آ. هلون ته هلون. دڪان بند ڪر. هلون ها هاڻي بند ڪر دڪان بس.